السلام عليڪم ورحمة الله وبرڪاته. بابا مون کي انب وٺي ڏي. پٽ اڃا انبن جي مند نه آئي آ، ڪٿي ڏٺئي انب؟ هل هل آيا آهن مون کي انب کپن وٺي ڏي، هي ڏسو آيا آهن. ميٺي رسيلي آموز. لک لعنت هجئي پاڪائي زندگيء ۾. سلام منهنجا پرين پيارو اميد ڪيان ٿو سڀ ٺيڪ ٺاڪ هوندؤ پنهنجي پنهنجي خرچن تي. جي ناظرين اڄ اسين ڳالهه ڪنداسين روبي ليون جي. روبي ليون ناهي اها ٻي مائي آ ايس سان نالو اٿس. اڇا هل خير آ ساڳي ڳالهه آ ٻئي پنهنجي انبن سان مشهور آهن. يار روبي ليون جيڪا سنڌي ميڊيا تي چڱي ڀلي مطلب سٺي پيماني تي ذليل و خوار عورت آهي. ٿڪ اٿئي، ٻڏ نٿي ٻڏي، بي حيائي ٿي ڦهلائي، چڪ لهڻ رن. مان روبي ليون جي پروفائيل چيڪ ڪئي سو مون کي اهو ئي نظر آيو ته هوء پاڻ چوي پئي ته مون کي ڪيو. مان ڪندس، مان ڪندس، مان ڪندس. جذباتي نه ٿي، هوء چوي ٿي مونا مون کي روسٽ ڪيو مطلب روسٽ ڪيو مون کي هو به ڪيو. هن پڪ ۾ روبي ليون چوي ٿي ته محبت ڏي، محبت وٺ، محبت ۾ مزو آهي. ته مطلب ڪهڙي قسم جي محبت چاهين ٿي، مطلب ڪهڙي اسٽائل ۾ بيٺي آن، ڇا ٿي چوين، ڇا ڪرڻو آ. مطلب ان اسٽائل ۾ ڪهڙي محبت ٿي سگهي ٿي. مان ٻڌايان. بس بس سمجهي وياسين. ٽپا ٽپ ٽپا ٽپ. ڪجهه ماڻهن کي هوندو آ ٽيلنٽ ۽ ڪجهه ماڻهن کي هوندو آ سامان. سو هن کي ڪجهه ٽيلنٽ سان گڏ وڏو سامان به آهي. سمجهين ٿو نه آ آ آ. سو هن ٽيلنٽ ۽ پنهنجي سامان جو استعمال ڪندي هڪ واهه جو واهيات گانو ڪڍيو آ اهو به رمضان ۾. اڄ نه ٻڌايان تو اي دلبر محبت ايئن ابي آ محبت ايئن ابي آ. هلو هلو خبر آهي مونکي ڪيئن ڪبي آ. سهڻا او ساولا اي استغفر الله وڏو مزو آ. اڏي وڃ ڙي پويان پويان آئي اي وڏو مزو آ. نه مطلب هونء ته خير آ پر رمضان ۾؟ وائي! ڇو؟ اهو مان نه بلڪه پوري سنڌ پئي چئي ته واهيات گانو آ. مطلب ايترو ٻڌائڻ لاء توهان گانو ٺاهي ڇڏيو. هڪ ته مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته ارشو توسان ڪهڙو اشو آ معنيٰ مسئلو ڇا آ توسان ڇا مسئلو آ. هڪ ته تنهنجا اسان وانگر عشق ناڪام ڪامياب ٿين نٿا وري ٻين کي ٿو ٻڌائين ته محبت ڪيئن ڪبي آ. خدا جا بندا جيڪي چوين ٿو نه محبت ڪيئن ڪبي آ اها روبي ليون اول ئي پي ايڇ ڊي ڪري ويٺي آ اهي مڙئي نمونا پئي ڪري توسان. ۽ جيڪڏهن توکي سيکارڻو هو ته تون پرائيويٽ ۾ ٻڌائينس ها ته محبت ڪيئن ڪبي آ. وڃي ڪمير هجي گڏ پاڻ هجون ڏاڍو مزو ايندو. اهڙيون ڳالهيون پرائيويٽ ۾ ٿينديون آهن، بند ڪمري ۾ ٿينديون آهن. تون گانا ڀلي ٺاهه، ڀلي ٺاهه پر رمضان ۾ ڇو؟ Why؟ So as I نو ڪجهه ڏينهن ۾ روبي ليون يا ارشو جو هڪ وڊيو پوسٽ ٿيندو جنهن ۾ هو اوور سان گڏ ٿوري ايڪٽنگ ڪري چوندا. منهنجي طرفان اگر توهان جي دل آزاري ٿي آهي. مان توهان سڀني کان هٿ ٻڌي معافي ٿو گهران. مان وري زندگي ۾ ڪڏهن ڪو اهڙو گانو ڪونه. يار اهڙي غلطي ڪيو ڇو ٿا جو بعد ۾ چئي ڏيو ته ڦاٽي پئي آ. هڪ ته توهان ايڏو سيسڪي گانو ڪڍيو آ اهو به رمضان ۾ مطلب توهان شيطان سان اگريمينٽ ڪئي هئي ڇا ته اسان مطلب ويٺا آهيون تون پريشان نه ٿي اسين تنهنجو ڪم ڪنداسين تون اسان کان وڌيڪ آهين ڇا. مطلب يار هڪ ته توهان سنڌي ميڊيا جو ڪم ٻوڙي ڇڏيو آ اها ته ڳالهه پڪي آ پر يار اهڙا اهڙا گانا توهان رمضان ۾ ڪڍو ٿا يار مطلب خدا جو قسم توهان کي شرم اچڻ گهرجي يار معنيٰ رمضان کان بعد ۾ ڪڍو ها ته اسان به ڏسون ها نه هاڻي مان ڊائونلوڊ ڪيو آ خير رمضان کان بعد ۾ ڏسندس. ته يار مون کي ارشاد جاگيراڻي سان هڪڙي ئي شڪايت آ ته يار روزا رکون اسان عيد ڪري ارشيون. سو ريسينٽلي روبي ليون پوسٽ ڪئي آ جنهن پوسٽ ۾ چوي پئي. مهري چاهني والون ڪي بهجي گئي تمام لعنتون اور گاليان مجهي موصول هو گئي هين آپ ڪي اس محبت ڪي تهه دل سي شڪر گذار هون منٽي. واقعي ۾ جي رمضان ۾ اهڙا ڪم ڪندؤ ته ڪمينٽس ۾ لعنت نه بلڪه لعنتون ئي ملنديون نه. مطلب يار هڪ هوندي آ بيشرمي ٻيو هوندو آ بيشرمي الٽرا پرو ميڪس ۽ ان کان بعد ۾ جيڪا وڏي ۾ وڏي هوندي آ نه اها آهي روبي ليون يار مطلب ڪو فرق ئي نٿو پوي. توهان ڪيترو به ڪيو مان جلي ويندس. مطلب ته يار جسم جي هڪ هڪ ٽڪري ۾ هڪ هڪ عضوي ۾ سهپ اٿس مطلب يار مڃڻ مراد علي ڇا. مطلب مڃڻ مراد آ يار سهپ اٿن. بهرحال تون سامان ڏيکار يا ٻين کي چميون ڏي هن رمضان جي مهيني جو خيال ڪر. بهرحال الله سائين سڀن کي هدايت ڏيندو. ۽ مان ڪنهن کي به پرسنلي هيٽ ناهيان ڪندو ها محبت ڪندو آهيان پر رمضان کان بعد سمجهو ٿا. سو منهنجا پرين پيارا اڄ جي لاء صرف ايترو سو مون کي ڪمينٽ ۾ ٻڌايو ته مان سنڌي ۾ روسٽ ڪرڻ جي ڪوشش ڪئي ٻڌايو ته ڪيئن لڳو توهان کي. ڪمينٽ ۾ ٻڌائيندا ۽ محبت سان سبسڪرائب واري بٽڻ کي ڪلڪ ڪري ڇڏيو سو ملون ٿا هڪڙي نئين وڊيو ۾ توهان جي وڏي وڏي مهرباني لک ٿورا قرب. پاسو کڻ منهنجو تون ساريو. ٽراڄو آ ٽراڄو آ مرچون کي آندو آ امجون ٿورو سادو آ بيٽ ٿوري الڳ آ مزو به ڏاڍو آ گڏ ملي کاڌو آ هيٽرز ان جام جاني گم سرعام ٽائيٽ پنهنجو مادو آ هر ڪو آ هر ڪنهن جو بي هتي.